دادا، دادا، چون مکا۔ گوشدار گپا، گوشدار گپا، دادا، دادا، من گوشدار۔ دیتگے گپا یلا دے۔ ہاں۔ کہ من لوکے چوک نہ۔ ہاں۔ ای ما شما سین دیتا دے کسا نہیں تا۔ ہاں۔ ما شما سین سنگتیں۔ ہاں۔ برنے جاگہ نندنے، کوکارا پائدہ نے، شے بار بار کننے۔ دادا پیسرا ما چتا۔ تو چتا تی گپ صحیح ہے، سین نہیں میں کننے گڑا ما شما سین وت ما وتا مڑے۔ دگہ فائدہ چس ترا منظور ہے؟ آؤ، مارا منظور ہے یار۔ پکا گیشے نہ کنے۔ برابر نہیں۔ کجا نندنے؟ روی، رسی تو شے یلا دے۔ من یلا ندی دادا۔ یلا دے تو منی سر شما مستری مننے۔ بلے استاد۔ مستر شما مننے۔ ہاں۔ وہ استاد علی عزت مستری۔ نہ، نہ۔ بس ارے ما چاریں گنگو دھیان دے۔ نہ، نہ، برنے، برنے دے۔ ارے بس کنے یار، ما کدی شما اکو آرتا یار۔ بیا دا۔ دور دے دا۔ بیا، بیا۔ بیا، بنندے۔ بنندے شو پچ کنے نے، چار نے۔ ما شما وسرا مرتے باری چیا؟ دادا، انصاف بکن۔ ہاں، ہاں، ہاں۔ اللہ میں عشق تھا۔ خزانہ۔ دادا سیٹ۔ تو بس کا تھوڑے سیٹ ایر کش تو کا پٹنے باری چی چی ما تو کش تا می سین۔ ہاں دادا پٹنے۔ دادا شا چوڑی کا ٹھاسی نا دادا۔ سوراں ای۔ سور زراں۔ زراں سوراں شمارا گوشے شپا ایر کنے۔ ہاں۔ میں شمے گاں دگہ کسی نہ آں۔ ہاں۔ او شنی اقدر ما شما سہین ہیں۔ ہاں۔ او منی دل خواہش ہے کہ ما اشاں سہینانی سرا بار بکنیں۔ ہمیچو ترا رسی، ہمیچو ترا رسی، ہمیچو منا رسی۔ ہاں۔ کمو زر گنگو دییں۔ ہاں۔ بلے رو ورگ مرگ زیری کے ما شما شدی کی۔ بلے گنگو بازار مردم خیال بکن گو بارے ایوڑے گپ ما پستے انا۔ بلے سنبھال او زبان او۔ تو شزیر، تو برو پکوڑا مکوڑا یہ سمبوسہ رے چپسی زور بیا شزیر۔ برو گنگو۔ سرا شا نیم مکنے تا نیم جتا شا نیم۔ گنگو کسی کرا نام نہ کرے، تی دپ و نداری۔ ارے شر۔ راوشی راجس۔ ہاں۔ ای خزانہ و من تو چتگاں۔ ہاؤ۔ اشاگاں سے جاگہ بار بکنے نا۔ کمو کمو رسی ہاؤ۔ گڑا؟ گنگو بائی شتا بازارا سامان زیرگا۔ ہاؤ۔ آ کہتے؟ ہاؤ۔ آئیے کارا من تو کنے ختم۔ ہاؤ۔ سمجھا آئے گا نا؟ ہاؤ۔ آئیے کارا کنے ختم۔ ای خزانہ کالی منی گو تئی باں۔ ہاؤ۔ سمجھتی آئے گا نا؟ ہاؤ۔ نیم تئی نیم منی ما تو دوئیں سیر بیں ہاؤ۔ او بلے یک گپے من ترا گوشیں، ترا قبول ایں؟ پکا بچا؟ پکا قبول ایں۔ اے مزاکیں کارے نہ ایں، او۔ نہ، مانا سیر بوگی، منا مزدوری ہاں، حق گپا گوش دار، تو وتی بلے کینچی زبانا سنبھال۔ چوناں رے عزیز دکانا نندے، پلانی کرا، انچو گپا شروع ہے کہ ما خزانہ چتا چشیں آئیں۔ ارے 50 پکوڑا، 50 سموسہ، 50 آلو بدے۔ سیٹ پیپسی بدے ہو۔ یار، اچھا، سدا نہیں تھوڑا۔ دادا۔ گنگو دیر کو یار۔ گوشاں کہ مالاں سوراں زوری سے حصہ کنے، سے حصہ منا چی رسی۔ ورگاں ما کئی زہر، آ دوئیناں کشیں، وہی مالانی مالک یکو من بی، تہنا من بی۔ تو دیر کتا یار۔ چی چی زرتا؟ من زرتا؟ وہ پریشان کتا شی۔ دیو چکی کاری نہ۔ اللہ بیا پکوڑا مکوڑا ورے، پدا ایشی ٹھکانہ مکانہ کنگا۔ پریشان جا۔ ہاں دادا، گنگو بھائی یار، تو دیر کنے یار۔ گنگو۔ پکوڑا سمبوسہ ما درست زرتا۔ بازار حال مال ایوڑی ہچ نیست۔ انا دادا، کے سرپدیں، کے صحیح۔ سرپد نہیں نا۔ صحیح نہیں۔ بس صحیح تو نام نہ گپتا نا۔ انا، انا۔ ارے بورے۔ بر۔ دادا، منی نیت یا بری سک خراب کوئی زر و سوراں۔ چون؟ من زہر زرتگا نا، من گو شمارا دوئینا من زہر دئیں، و شان تہنا زوریں، شانی مالک من تہنا وت بی۔ گنگو بلے واجہ بی۔ بلے پدا اللہ یا منی دلے توکا انچیں رحمی آؤ، و منا شمے چکان سرا بزگ بو، من بجتاں۔ گنگو سامان زیر ما مکن۔ اے دوئینی بونا، اے دوئیں بزگ باں۔ و پلیسو منا گی ہمیچو چتر بجا، منا سک بزگ کن۔ جج منا سزا داں و پرسی سزا منا بداں، گنگو تو بزگ بے۔ سامان گنگو ما مکن زیر۔ گوشدار، اے رحم اللہ یا تنا تئی دل توکا نیاؤ، مئے دوئینانی دل توکا وارتے، مئے نیتوں خراب بوتا کہ تو کائے تئی درد میں گٹا گرے خوشی۔ من نوں کمو ٹوٹل جنگا، اے شریں کارے نئی من تو کننی۔ باریں۔ گنگو بھائی اگا من تو بکشیں، آئی چک چورا باں، آئی مات پت بزگ باں، اے یکی گنگو بھائی وتی مات پتانی واسطے چہ محنت کنگا۔ اگا من تو ایشی بکش، ایشی چکانی حق مارا گراں، چہ مات پت دلا چی گوزی؟ بلے مارا تئی چکانی سرا، تئی مات پتانی سرا بزگ بوتا، من گڑا راج ساگو نکشنے کہ ایشی حق مارا گراں۔ سمجھا آئے گا ہے نا؟ بلے نی مئے شمئے درستانی نیت اللہ پاکا پاک کتاں و شر بوتاں، نی اشاں کننہ نیم۔ سمجھا آئے گا نا؟ دادا نیم کن۔ ما ترا کشت پہ ورگ وا۔ اچھا، بیا نوں اشاں نیم کن نیو۔ نیم کن۔ اچھا، گوشدار۔ ما شمئے مستر ما سامان کشی، ہاں۔ دیما یکی۔ اے سینٹ، اے زر، خزانہ اشاں۔ خزانہ درستاں، شے توکا ہچ مانے او۔ اچھا، گوشدار گنگو، اے تئیگیں، اے راجس تئیگیں، اے منیگیں، برابر؟ ہاں۔ اے پدا تئیگیں، اے پدا تئیگیں، اے منیگیں، برابر؟ ہاں، اے منیگیں۔ اے تئیگیں، اے تئیگیں، اے منیگیں، برابر نا؟ اچھا، نوں گوشدار۔ شمسور تئیگاں، شمسور تئیگاں، اے منیگاں۔ برابر؟ سمجھا اتک نا؟ دادا برابر ہے، بلے آئی گیشتر ٹکی رسے کو منا نا، برابر۔ برابر رستگ، ہچ گپ مجن۔ اچھا۔ بس شما درو راضی ہے نا؟ ہاں، دادا، ہاں، بلے زبان سنبھال، گپ بجنے آؤ نا۔ دادا، اشاں دور دی ہم تا برے کو۔ اشاں کجام؟ اشاں بریں کو۔ ہاں، امروز اشانی واسطہ مارا کار کپی۔ ہاں، اے پیپسی شما نورا پہلے ایر دگے تو آرتے۔ سوچ نہیں۔ ہاں، برنے گڑا۔ بیا انگو کشتی جانا جلدی کنے کہ اب پتہ ہم تری بری کئی کپتا۔